نظيفة وعفيفة وشريفة وشايلة اسمك، شايلة اسمك. تروح تحب عليها وحدة وتهددها لو اتزوج لو اكتليج. ليش؟ الله يرضى، يا الله يرضى، ليش؟ كان جبتها اعطيتني اياها. عمي هاي بنتك ما تصير لي بعد، بويا ما تصير لي. ليش تذبحها؟ تذبحها ليش؟ حرام عليك. بعد أن أراد أن يتزوج عليها زوجة ثانية، رفضت زينب ذات ال29 عاما ذلك، ونشبت الخلافات بينهما لينتهي بها الأمر مذبوحة من الوريد إلى الوريد. إفادة المتهم اليوم موجودة بمركز شرطة الجمهورية، تقدرون ترحون، وأنا أتحمل المسؤولية كاملة. إذا غسل عار أنا أتحمل المسؤولية. هددها بالقتل، قالها إذا ما تخليني أتزوج أنا أقتلك، وفعلا نفذ جريمته البارحة.